بو یان کی مشاهده ائدیرسینیز، بو یان تمیدن آشاغی دریا کناریدی، گؤرورسونوز، لهدیر، باتیب چیخماق اولمور. کلاً نیروی مردمی بوردا واردی. هئچ نیرودان یوخدور. آخشام اخباردا سالاجاقلار کی، نم هلال احمر گلدی، تبریزین ارتش گلدی، سپاه گلدی، فعلاً هئچ کس یوخدور. هر نه دئسه یالان دئییرلر. بو بیر دنه جنازه‌نی تاپمیشیق، بیر ساعاتدیر بوردا هئچ کس گلمه‌ییب. اوردا بیر دنه تاپمیشیق، هئچ کس گلمه‌ییبدی. کلاً جنازه‌لر بو لهین ایچینده‌دیر، نیرولارین هئچ بیری ده بورا گلمه‌ییب. نه قدر ده زنگ ووروروق، فعلاً هئچ زاد یوخدور، بیزه جواب وئرن یوخدور. فقط آقای استاندارا دئنن بورا بیر دنه پلاسکو حسابلایاردی. پلاسکودا 16 نفر اؤلوب، بوردا 20 نئچه نفر هله فعلاً یوخدور، هئچ نیرو دا گلمه‌ییب. کلاً نیروی مردمی‌دیر. هر هانسینا دا زنگ ووروروق، هئچ کس یوخدور. ولی اخباردا آخشام اؤز اخبارلارینی سالاجاقلار، فیلملرینی سالاجاقلار کی، بیز بئله‌لر تلاش ائله‌ییریک. بلی. کلاً یالان دانیشیرلار. اوردا نییه؟ قارداش، گئتمه هله. دئییر، تراکتور قوی چیخا. دئییر، قوی تراکتور چیخا، دال گئت. دئییر، گئتمه، قوی تراکتور چیخا. قیز، اولار دا دئنن کی، هامی هه، آپار.